الحمد لله وهو حسبه والصلاة والسلام على نبيه وآله وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وكانوا يتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وأصحابك يا نور رب العالمين تمام خیشاوندان طریقت اربانیان جلسہ نو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سڈا محلہ چشتیہ سندر ملتان روڈ دا اج دا یہ نورانی اجتماع محترم حاجی میاں محمد خوشی صاحب اور انہاں دے برادران دی اور قبیلے دے نوجوانوں دی محنت اور کاوش دا نتیجہ ہے پروردگار عالم انہاں دی اس عاجزانہ خدمت نو شرف قبول بخشے اور مزید دین نال شوق اور الفت دی توفیق عطا فرماوے دوستان گرامی اشتہار دے اوتے جو موضوع خطاب مشہور ہویا ہے وہ ہے شان شہباز قلندر رضی اللہ تعالی آپ دی شان مبارک
ناچیز نے اجمالاً حجرہ شریف دے علاقے کچھ وقت پہلا پیش کیتی سی، لیکن تفصیل اور تحقیق نال پیش کرن دا وعدہ کیتا سی، اس وعدے نو اس جلسے دے اندر ناچیز نے اللہ دے فضل نال پورا کرنا۔ اتھے موجود عنوان یعنی شان شہباز قلندر دے موجود عنوان سی کیا شہباز قلندر ملنگ شریعت سے تنگ تھے یا شریعت کے امام؟ اس عنوان نو بھی اس موضوع شامل سمجھا جی، اور یہ عنوان شان شہباز قلندر دے موضوع وچ اے حصہ مقصود بذات ہے، میں اصلا اینو بیان کرنا چاہنا، اس دی وجہ کہ آپ بہت بڑے اللہ تعالی دے ولی اور عارف ہوئے نے اور با شریعت ہوئے نے، لیکن انہاں دی شان شریف دے اتے جو حلا نے بہت سارا گرد و غبار پا دیتا ہے، اور انہاں نو ایک نشئی صوم و صلات فرائض و احکام تو بالکل غافل جاہل جا بندہ مار اللہ ثابت کرنے دی کوشش کی تھی، یہ تاکہ وہ جس طرح دے آپ ہیں اسی طرح دا انہاں نو ثابت کرن۔ تو ناچیز نے اس حصے دے بہت زور دینا ہے کہ آپ دی ذات با شریعت سن اور شریعت دے طریقت دے امام سن۔ شہباز قلندر شریعت اور طریقت دے امام سن، ملگا نال آپ دا کوئی واسطہ نہیں۔ دوستان گرامی، اس حوالے نال شان شہباز قلندر دے حوالے نال جدوں سوچی دے تو سب تو پہلا قلندر دے معنی اور قلندر دی حقیقت بیان کرنے والے توجہ جاندی کہ قلندر کون ہوتا ہے اور قلندر کدوں شروع ہوئے ہیں۔ تو ابتداء ناچیز اس دوتے تھوڑا کلام کرنا چاہتا ہے۔ قلندر دا لفظ قرآن و حدیث وچ نہیں آیا، قلندر دا لفظ صحابہ اہل بیت عربی دے اندر استعمال نہیں ہویا، قلندر دا لفظ چوتھی صدی دے بعد شروع ہوا ہے، اور مصر اور ایران دے علاقے یہ استعمال ہوا ہے۔
ਕਲੰਦਰ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਮਾਨਾ ਕੀ ਹੈ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੁਛ ਉਲਮਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ। ਤਾਜੁਲ ਅਰੂਸ ਜੈਸੇ ਲੁਗਤ ਦੀ ਕਿਤਾਬ ਲਿਖਣ ਵਾਲੇ, ਤਾਜੁਲ ਅਰੂਸ ਜੈਸੀ ਲੁਗਤ ਦੀ ਕਿਤਾਬ ਲਿਖਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਜ਼ਬੀਦੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਲਾ ਆਰਿਫ ਮਾਨਾ ਹੋ, ਮੈਨੂੰ ਇਹਦੇ ਮਾਨੇ ਦੀ ਕੋਈ ਸੁਰ ਸਮਝ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਲੰਦਰ ਦਾ ਮਾਨਾ ਕੀ? ਇਮਾਮ ਸ਼ਮਸੁਦੀਨ ਰਾਹਬੀ ਰਹਿਮਹੁੱਲਾ ਮੁਹੱਦਿਸ ਕਬੀਰ ਨੇ ਤਾਰੀਖੁਲ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਜੋ ਕਲੰਦਰ ਦਾ ਮਾਨਾ ਦੱਸਿਆ ਹੈ, ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਕਲੰਦਰ ਦਾ ਮਾਨਾ ਮੁਹੱਲਕੀਨ, ਕਲੰਦਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਵਾਲ ਮੁੰਨ ਕੇ ਰੱਖਣ, ਸਿਰ ਵੀ ਮੁੰਨ ਦੇਣ, ਪਰਵੱਟੇ ਵੀ ਮੁੰਨ ਦੇਣ, ਮੁੱਛਾਂ ਵੀ ਮੁੰਨ ਦੇਣ, ਦਾੜੀ ਮੁੰਨ ਦੇਣ, ਹਰ ਸ਼ੈ ਕੌਣ ਮੁੰਨ ਕਰਾ ਕੇ ਰੱਖਣ। ਇਮਾਮ ਜ਼ਾਹਬੀ ਨੇ ਬਸ਼ਾਰ ਆਵਾਦ ਵਾਲੇ ਨੁਸਖੇ ਤਾਰੀਖੁਲ ਇਸਲਾਮ ਦੀ ਜਿਲਦ ਨੰਬਰ 13 ਦੇ ਅੰਦਰ ਅਲ ਕਲੰਦਰੀਆ ਤਫਸੀਰ ਬਿਲ ਅਰਬੀ ਅਲ ਮੁਹੱਲਕੀਨ, ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਕਲੰਦਰੀਆ ਵਾਲਾਂ ਨੂੰ ਮੁੰਨ ਕੇ ਰੱਖਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਤਾਜੁਲ ਅਰੂਸ ਵਾਲੇ ਇਤਨੇ ਬੜੇ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਇਸ ਦਾ ਮਾਨਾ ਨਹੀਂ ਜਾਣਦਾ, ਇਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਦਾ ਮਾਨਾ ਇਹ ਵੇ। ਇੱਥੋਂ ਇਹ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਤੌਫੀਕ ਇੰਝ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਮੁਆਫਕਤ ਇੰਝ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਮੁਤਾਬਕਤ ਦੋਵੇਂ ਗੱਲਾਂ ਦੀ ਇੰਝ ਹੋ ਸਕਦੀ ਕਿ ਇਹ ਅਰਬੀ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਜਿਸ ਵਕਤ ਇਹ ਨਿਕਲਿਆ ਉਸ ਵਕਤ ਅਰਬੀ ਅੰਦਰ ਇਹੋ ਹੀ ਮਾਨਾ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਸੀ, ਲਿਹਾਜ਼ਾ ਇਸ ਦੀ ਇਬਤਦਾਨ ਤਾਰੀਖ ਨਹੀਂ ਮਿਲਦੀ, ਚੌਥੀ ਸਦੀ ਤੋਂ ਬਾਅਦ ਹੀ ਮਿਲਦੀ ਹੈ ਅਤੇ ਮਾਨਾ ਇਹ ਵੇ ਕਲੰਦਰੀਆ ਦਾ। ਅਤੇ ਸਾਹਿਬ ਯਾਸੁਲ ਲੁਗਾਤ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੇ ਚੰਦ ਦੀਗਰ ਹਜ਼ਰਾਤ ਨੇ ਲੁਗਤ ਵਾਲਿਆਂ ਲਿਖਿਆ ਕਿ ਕਲੰਦਰ ਉਸ ਇਹ ਅਸਲ ਸੀ ਕਲੰਦਰ ਕਾਫ ਡੰਡੇ ਵਾਲੇ ਨਾਲ, ਅਤੇ ਉਹਦਾ ਮਾਨਾ ਹੁੰਦਾ ਹੈ ਵੱਡੇ ਦਰਵਾਜ਼ੇ ਹੁੰਦੇ ਸਨ ਪਹਿਲਾਂ ਦੇਸੀ ਲੱਕੜਾਂ ਦੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਗੇਟ, ਉਹ ਗੇਟ ਦੇ ਪਿੱਛੇ ਦਰਖਤਾਂ ਦੀ ਮੁੱਢੀ ਅਣਤਰਾਸ਼ੀ ਜਿਹੀ ਉਹ ਪਿੱਛੋਂ ਰੱਖ ਦਿੰਦੇ ਸਨ ਤਾਂ ਕਿ ਭੂਆ ਪੂਰਾ ਖੁੱਲ੍ਹੇ ਨਾ। ਸਾਹਿਬ ਗਿਆਸ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਸਲ ਕਲੰਦਰ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਸਨ ਕਾਫ ਲਕੀਰ ਵਾਲੇ ਨਾਲ, ਫਿਰ ਅਰਬੀ 'ਚ ਕਲੰਦਰ ਕਾਫ ਨੁਕਤੇ ਵਾਲੇ ਨਾਲ ਬਣ ਗਿਆ। ਉੱਥੋਂ ਵੀ ਉੱਥੋਂ ਇਹ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿ ਕਲੰਦਰ ਉਹ ਸ਼ਖਸ ਹੋਣਾ ਜਿਹੜਾ ਨਾਤਰਾਸ਼ੀ ਦਾ ਜਿਹਾ ਹੋਵੇ, ਜਿਸ 'ਤੇ ਆਦਾਤ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਉਲਟੇ ਪੁਲਟੇ ਜੇ ਹੋਵਣ, ਇੱਕ ਸੰਜੀਦਾ ਸ਼ਖਸ ਵਾਲੇ ਆਦਾਤ ਨਾ ਹੋਵਣ, ਉਹ ਕਲੰਦਰ ਬਣ ਗਿਆ। ਤਾਂ ਉਹ ਮੁੱਢੀ, ਕਿਉਂਕਿ ਤਰਾਸ਼ੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਬਣੀ, ਛਿੱਲੀ ਮੁੱਛੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਕਿਸੇ ਪਾਸੋਂ ਖੁੰਗੀ ਵਧੀ ਕਿਸੇ ਪਾਸੋਂ ਘਟੀ, ਤੂੰ ਇੰਝ ਦੀ ਆਦਤਾਂ ਵਾਲਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਉਹ ਕਲੰਦਰ। ਫਿਰ ਕਲੰਦਰ ਦੋ ਮਾਨਿਆਂ ਵਿੱਚ ਇਸਤੇਮਾਲ ਹੋਇਆ ਹੈ, ਹੁਣ ਦੇ ਉਰਫ ਤੱਕ ਇਵੇਂ ਪਿਆ ਚੱਲਦਾ। ਕਿਤਾਬਾਂ ਵਾਲੇ ਸੂਫੀਆ ਲਿਖਦੇ ਨੇ ਕਲੰਦਰਾਂ ਦੀ ਇੱਕ ਜਮਾਤ ਹੈ, ਸੂਫੀਆ ਦੀ ਔਲੀਆ ਦੀ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੀ ਇੱਕ ਜਮਾਤ ਦਾ ਨਾਮ ਕਲੰਦਰੀਆ। ਉਹਨਾਂ ਦਾ ਕੰਮ ਆ ਜਾਣ ਕੇ ਆਦਤਾਂ ਪੁੱਠੀਆਂ ਕਰਦੇ ਨੇ, ਫਰਜ਼ ਪੂਰੇ ਰੱਖਦੇ ਨੇ, ਸ਼ਰੀਅਤ ਪੂਰੀ ਰੱਖਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ
ਕੰਮਾਂ ਦਾ ਤਲਕ ਆਦਤਾਂ ਨਾਲ ਹੈ, ਉਹ ਆਦਤਾਂ ਜਾਣ ਕੇ ਪੁੱਠੀਆਂ ਕਰਦੇ ਨੇ ਵੀ ਤਾਂ ਕਿ ਲੋਕ ਸਾਨੂੰ ਜਾਂ ਆਪਣੇ ਵਰਗਾ ਸਮਝਣ ਜਾਂ ਆਪ ਤੋਂ ਭੈੜਾ ਸਮਝਣ। ਇਹਦੇ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਮਲਾਮਤੀਆ ਬੋਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਮੈਂ ਆਵਾਰਿਫ ਉਲ ਮਹਾਰਿਫ ਸ਼ੇਖ ਉਲ ਤਾਇਫਾ ਮੁਫਤੀ ਤਾਇਫਾ ਸੂਫੀਆ ਸ਼ੇਖ ਸ਼ਿਹਾਬੁੱਦੀਨ ਸੋਹਰਵਰਦੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਜਿਹੜੇ ਸਿਲਸਿਲਾ ਸੋਹਰਵਰਦੀਆ ਦੇ ਸ਼ੇਖ ਨੇ, ਆਪ ਦੀ ਕਿਤਾਬ ਆਵਾਰਿਫ ਉਲ ਮਹਾਰਿਫ ਦੇ ਅੰਦਰ ਕਲੰਦਰੀਆ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਇਆ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਉਹ ਲੋਕ ਹੁੰਦੇ ਨੇ ਔਲੀਆ ਵਿੱਚੋਂ ਕਿ ਜਿਹੜੇ ਆਦਤਾਂ ਪੁੱਠੀਆਂ ਕਰਦੇ ਨੇ, ਸ਼ਰੀਅਤ ਪੁੱਠੀ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਸ਼ਰੀਅਤ ਉਹਨਾਂ ਸਿੱਧੀ ਰੱਖਣੀ ਹੈ, ਫਰਜ਼ ਸਿੱਧੇ ਰੱਖਣੇ, ਲੇਕਿਨ ਆਦਤਾਂ ਜਾਣ ਕੇ ਪੁੱਠੀਆਂ ਕੀਤੀਆਂ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਵੀ ਜਿਹਦੇ ਨਾਲ ਲੋਕ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵਲੀ ਨਾ ਸਮਝਣ, ਅੱਲਾ ਵਾਲਾ ਨਾ ਸਮਝਣ। ਦੂਸਰਾ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮਲਾਮਤੀਆ ਹੁੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਵਾਲੇ, ਉਹ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਇਬਾਦਤਾਂ ਲੁਕਾ ਕੇ ਕਰਦੇ ਨੇ, ਇਬਾਦਤਾਂ ਲੁਕਾ ਕੇ ਕਰਨ ਉਹ ਮਲਾਮਤੀਆਂ ਹੁੰਦੇ ਨੇ, ਆਦਤਾਂ ਪੁੱਠੀਆਂ ਕਰਨ ਅਤੇ ਕਲੰਦਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਅਤੇ ਇਬਾਦਤਾਂ ਲੁਕਾ ਕੇ ਨਾ ਕਰਨ, ਲੁਕਾਵਣ ਦਾ ਤਾਂ ਸੋਚਣ ਹੀ ਨਾ, ਅਤੇ ਨਾ ਆਦਤਾਂ ਨੂੰ ਪੁੱਠਾ ਸਿੱਧਾ ਕਰਨ ਦੀ ਸੋਚਣ, ਜੋ ਸ਼ਰੀਅਤ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਔਰ ਆਦਾਬ ਅਖਲਾਕ ਆਦਾਤ ਹੈਣ ਸੋਹਣੇ, ਉਹ ਆਪਣੇ ਬਜਾ ਲਾਉਣ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੂਫੀਆ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਮਲਾਮਤੀਆਂ ਤੋਂ ਅਤੇ ਕਲੰਦਰੀਆਂ ਤੋਂ ਉੱਚਾ ਮਰਤਬਾ ਔਲੀਆ ਵਿੱਚ ਸੂਫੀਆ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਸੂਫੀਆ ਕਿਰਾਮ ਅੰਬਿਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਦੇ ਪੂਰੇ ਨਕਸ਼ੇ 'ਤੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਸੂਫੀਆ ਅੰਬਿਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਉਹ ਲੋਕਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਨਾ ਆਦਤਾਂ ਪੁੱਠੀਆਂ ਕਰਦੇ ਨੇ, ਨਾ ਉਹ ਇਬਾਦਤਾਂ ਲੁਕਾ ਕੇ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਹਰ ਹਾਲ 'ਚ ਆਪਣੇ ਰੱਬ ਨਾਲ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਔਰ ਜੋ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਹਕਾਮ ਨੇ ਉਹ ਲੋਕਾਂ ਦੇ ਅੱਗੇ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ। ਇਹ ਅੰਬਿਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਦਾ ਕੰਮ ਹੁੰਦਾ ਹੈ, ਅਤੇ ਇਹੋ ਹੀ ਅੰਬਿਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਤਾਬੇਦਾਰ ਮੁਕੰਮਲ ਰਾਹ ਦੇ ਚੱਲਣ ਵਾਲੇ ਉਹ ਹੁੰਦੇ ਨੇ ਸੂਫੀਆ, ਇਬਾਦਤਾਂ ਲੁਕਾ ਕੇ ਕਰਨ ਵਾਲੇ ਉਹ ਹੁੰਦੇ ਨੇ ਮਲਾਮਤੀ, ਅਤੇ ਆਦਤਾਂ ਉਲਟੀਆਂ ਕਰਨ ਵਾਲੇ ਇਹ ਹੁੰਦੇ ਨੇ ਕਲੰਦਰ। ਅੱਲਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਇੱਕ ਜਮਾਤ ਹੋ ਗਈ ਕਲੰਦਰ। ਇਹ ਪਹਿਲੇ ਕਲੰਦਰਾਂ ਦੀ ਪਹਿਚਾਣ ਚੌਥੀ ਪੰਜਵੀਂ ਸਦੀ ਵਿੱਚ ਇਹੋ ਹੀ ਯਾਦ ਸਾਹਮਣੇ ਆਈ ਕਿ ਉਹ ਟੇਂਡ ਸ਼ੇਂਡ ਕਰਾ ਵਟ ਪਰਵੱਟੇ ਮੁਨਾ ਦਾੜੀ ਮੁੱਛ ਮੁਨਾ ਹਰ ਸ਼ੈ, ਅਤੇ ਉਹ ਲੋਕਾਂ ਤੋਂ ਪਾਸੇ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ, ਦੁਨੀਆਂ ਨਾਲ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ ਸਨ ਰੱਖਦੇ, ਉਹ ਕਲੰਦਰ ਹੁੰਦੇ ਸਨ। ਕਲੰਦਰਾਂ ਦੀ ਪਹਿਚਾਣ ਜ਼ਾਹਿਰੀ ਇਹੋ ਹੀ ਹੁੰਦੀ ਸੀ। ਇਹ ਔਲੀਆ ਦੀ ਇੱਕ ਜਮਾਤ ਇਸ ਪਹਿਚਾਣ ਵਿੱਚ ਪਹਿਚਾਣੇ ਜਾਂਦੇ ਸਨ, ਉਹ ਕਲੰਦਰੀਆ ਹੁੰਦੇ ਸਨ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਮੇਰੀ ਗੱਲ? ਦੋਸਤਾਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਸ਼ੇਖ ਜਮਾਲ ਮੁਜਰਦ ਰਹਿਮਹੁੱਲਾ ਤੋਂ ਕਲੰਦਰੀਆ ਸ਼ੁਰੂ ਹੋਏ ਨੇ। ਜਿਹੜਾ ਪਹਿਚਾਣ ਕਲੰਦਰੀਆ ਦੀ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਹੈ ਵਾਲ ਮੁਨਾਵਣ ਤੋਂ, ਉਹ ਸ਼ੇਖ ਜਮਾਲ ਮੁਜਰਦ ਮਿਸਰੀ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ। ਆਪ ਸ਼ੇਖ ਜਮਾਲ ਮੁਜਰਦ ਦਾ ਮਾਨਾ ਇਹੋ ਹੀ ਹੁੰਦਾ ਵੀ ਖਾਲੀ ਵਾਲਾਂ ਤੋਂ। ਆਪ ਮਿਸਰ ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਆਲਮ ਸਨ, ਆਪ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਸਨ ਕੁਤਬ ਖਾਨਾ ਏ ਰਵਾਂ, ਚੱਲਦਾ ਫਿਰਦਾ ਕੁਤਬ ਖਾਨਾ, ਜਿੰਨੇ ਮਸਲਾ ਪੁੱਛਣਾ ਹਰ ਕਿਤਾਬ ਜ਼ਹਿਨ ਚ ਉਸਲੇ ਮਸਲਾ ਦਾ। ਲੇਕਿਨ ਆਪ ਹਸੀਨ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸਨ। ਸਹੀ ਰਿਵਾਇਤ ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਬਲਾ ਜਿਹੜੀ ਤਾਰੀਖ ਫਰਿਸ਼ਤਾ ਦੀ ਔਰ ਤਾਰੀਖ ਫਰਿਸ਼ਤਾ ਵਾਲੇ ਇਹ ਮੇਰੇ ਕੋਲ ਤਾਰੀਖ ਫਰਿਸ਼ਤਾ ਫਾਰਸੀ ਅਸਲ ਕੁਏਟੇ ਤੋਂ ਮੈਂ ਲੈਣ ਸੀ ਇਸ ਮਰਤਬਾ। ਇਸ ਦੇ ਅੰਦਰ ਇਹੋ ਹੀ ਲਿਖਿਆ ਕਿ ਸਹੀ ਰਿਵਾਇਤ ਇਹੀ ਹੈ ਕਿ ਸ਼ੇਖ ਜਮਾਲ ਮੁਜਰਦ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹਸੀਨ ਸੀ,
ਜਿੱਥੋਂ ਵਾਲ ਮੁਨਾਵਣਾ ਕਲੰਦਰਾਂ ਦਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ। ਬਹੁਤ ਹਸੀਨ ਸਨ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਹਾਕਮ ਦੀ ਘਰ ਵਾਲੀ ਆਸ਼ਿਕ ਦੀਵਾਨੀ ਹੋ ਗਈ। ਆਪ ਇਬਾਦਤ ਇਲਾਹੀ ਵਿੱਚ ਮਸਰੂਫ ਸਨ, ਆਪ ਨੂੰ ਇਬਾਦਤ ਤੋਂ ਹਟਾਉਣ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨ ਆਈ। ਆਪ ਨੇ ਬਾਰਗਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੇ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਮੌਲਾ ਜਿਹੜੇ ਹੁਸਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਤੇਰੇ ਰਾਹ ਤੋਂ ਹਟਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਇਹ ਹੁਸਨ ਨਾ ਰਵੇ ਲੇਕਿਨ ਤੇਰਾ ਰਾਹ ਹੱਥੋਂ ਨਾ ਜਾ। ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਪਰਵਰਦਿਗਾਰ ਜਿਹੜੇ ਹੁਸਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਤੇਰੇ ਰਾਹ ਤੋਂ ਹਟਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਇਹ ਹੁਸਨ ਹੀ ਨਾ ਰਵੇ ਚੰਗਾ। ਇਹ ਦੁਆ ਕੀਤੀ, ਫੌਰਨ ਵਾਲ ਚੜ ਗਏ, ਨਾ ਸਿਰ ਦੇ ਰਹਿ, ਨਾ ਪਰਵੱਟਿਆਂ ਦੇ ਰਹਿ, ਨਾ ਮੁੱਛਾਂ ਰਹੀਆਂ, ਦਾੜੀ ਕੋਈ ਸ਼ੈ ਨਾ ਬਚੀ। ਉਹ ਔਰਤ ਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਉਹ ਨਫ਼ਰਤ ਖਾ ਗਈ, ਆਪ ਨੇ ਸ਼ੁਕਰ ਕੀਤਾ, ਮਾਲਕ ਸੋਹਣੇ ਹਾਏ ਇਹ ਪਹਿਲਾ ਕਲ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਲਫ਼ਜ਼ ਪਹਿਲਾ ਕਲੰਦਰ ਦਾ ਲੱਭਿਆ ਤੇ ਉੱਥੋਂ ਹੀ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਹੈ। ਇਹ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਕਹਾਣੀ ਮੈਂ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਾਹਵਾਲਾ ਪਰ ਰੱਖਣਾ। ਇੱਕ ਹੋਰ ਰਿਵਾਇਤ ਵੀ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਲੇਕਿਨ ਮੁਹੱਕਕੀਨ ਨੇ ਉਸ ਰਿਵਾਇਤ ਦਾ ਰੱਦ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਸ਼ੇਖ ਨੇ ਆਪ ਹੀ ਸਾਰਾ ਕੁਛ ਮੁੰਨਿਆ ਹੈ। ਇਹ ਰਿਵਾਇਤ ਗਲਤ ਹੈ। ਤਾਰੀਖ ਫਰਿਸ਼ਤਾ ਇੱਕ ਖੈਰੁਲ ਮਜਾਲਿਸ ਸਾਡੇ ਚਿਸ਼ਤੀਆਂ ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਬਜ਼ੁਰਗ ਸੂਫੀ ਫਕੀਰ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਨਿਜ਼ਾਮੁਦੀਨ ਔਲੀਆ ਮਹਿਬੂਬ ਇਲਾਹੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦੇ ਖਲੀਫਾ ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਖ ਮਹਿਮੂਦ ਨਸੀਰੁਦੀਨ ਚਰਾਗ ਦਹਲਵੀ, ਆਪ ਦੇ ਮਲਫੂਜ਼ਾਤ ਸ਼ਰੀਫ ਜਮ੍ਹਾਂ ਫਰਮਾਏ ਨੇ, ਆਪ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਲਿਖੀਆਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਖਲੀਫੇ ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਖ ਹਮੀਦ ਕਲੰਦਰ ਰਹਿਮਹੁੱਲਾਹ, ਇਹ ਕਿਤਾਬ ਲਿਖੀ ਹੀ ਕਲੰਦਰ ਦੀ, ਸ਼ੇਖ ਹਮੀਦ ਕਲੰਦਰ। ਇਹ ਆਪ ਖਲੀਫਾ ਸਨ ਨਿਜ਼ਾਮੁਦੀਨ ਔਲੀਆ ਦੇ, ਫਿਰ ਸੋਹਬਤ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ ਆਪਣੇ ਪੀਰ ਭਾਈ ਸ਼ੇਖ ਨਸੀਰੁਦੀਨ ਮਹਿਮੂਦ ਚਰਾਗ ਦਹਲਵੀ ਦੀ, ਉੱਥੋਂ ਵੀ ਫੈਜ਼ ਲਿਆ ਹੈ। ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੇ ਹਾਲਾਤ, ਉਹਨਾਂ ਦੇ ਮਲਫੂਜ਼ਾਤ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤੇ ਨੇ, ਨਾ ਉਹਦਾ ਖੈਰੁਲ ਮਜਲਿਸ ਈਰਾਨ ਦੀ ਛਪੀ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰ ਰਹੇ ਹਾਂ। ਖੈਰੁਲ ਮਜਲਿਸ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇਹੋ ਹੀ ਤਹਕੀਕ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਮੁੰਨਿਆ ਸੁਣਿਆ ਆਪ ਨਹੀਂ ਸੀ, ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਫਰਿਆਦ ਕੀਤੀ ਸੀ ਤੇ ਆਪਣੇ ਆਪ ਵਾਲ ਉਤਰ ਗਏ ਸਨ। ਤੁਸੀਂ ਇੱਥੋਂ ਅੰਦਾਜ਼ਾ ਲਗਾਓ ਕਿ ਕਲੰਦਰ ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਹੋਇਆ, ਜਿਹਨੂੰ ਪਹਿਲਾਂ ਕਲੰਦਰ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਪਿਆ ਲੱਭਦਾ ਹੈ, ਸ਼ੇਖ ਤਾਇਫਤਿਲ ਕਲੰਦਰੀਆ ਕਲੰਦਰੀ ਟੋਲੇ ਦਾ ਜਿਹੜਾ ਸ਼ੇਖ ਤੇ ਪਹਿਲਾ ਮੁਰਸ਼ਿਦ ਬਣਦਾ ਹੈ, ਉਹ ਗੈਰ ਮਹਰਮ ਔਰਤ ਤੋਂ ਬਚਣ ਵਾਸਤੇ, ਆਪਣੇ ਦੀਨ ਨੂੰ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ, ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਗੈਰਤ ਨੂੰ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਹੁਸਨ ਨੂੰ ਗਵਾ ਬੈਠੇ। ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਕਲੰਦਰ, ਪਹਿਲਾ ਕਲੰਦਰ ਸਬਕ ਦੇ ਗਿਆ। ਕਲੰਦਰ ਹਮੇਸ਼ਾ ਏਡੀ ਗੈਰਤ ਵਾਲਾ ਹੋਵੇਗਾ, ਏਡੀ ਗੈਰਤ ਵਾਲਾ ਹੋਵੇਗਾ, ਉਹ ਆਖੇਗਾ ਕਿ ਭਾਵੇਂ ਮੈਨੂੰ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚਦਾ ਪਹੁੰਚ ਜਾਵੇ, ਮਗਰ ਮੇਰੇ ਦੀਨ ਇਮਾਨ ਨੂੰ ਕੋਈ ਨੁਕਸਾਨ ਨਾ ਪਹੁੰਚੇ। ਕੈਸੀ ਅਜੀਬ ਗੱਲ ਹੈ ਕਿ ਫਿਰ ਕਲੰਦਰ ਅੱਜ ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਜਾਵੇ ਕਿ ਜਿਹੜਾ ਥੱਡੋਂ ਹੀ ਹਰ ਸ਼ੈ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋਵੇ ਤੇ ਜਾਂ ਬਗੈਰਤਾਂ ਦਾ ਇਮਾਮ ਤੇ ਰਈਸ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਕਲੰਦਰ ਆਖਿਆ ਜਾਵੇ, ਇਹ ਕੋਈ ਤੁੱਕ ਨਹੀਂ ਬਣਦੀ। ਸ਼ੇਖ ਉਲ ਕਲੰਦਰੀਆ ਸ਼ੇਖ ਜਮਾਲ ਮੁਜਰਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਮਿਸਰੀ
مصر دے اندر انہاں دی خانقاہ تے مدرسہ ہے، اس دا نام ہی خانقاہ قلندریہ ہے، اس دے اندر بڑے بڑے علماء مشائخ پڑھان دے رہے ہیں۔ اس چیز دا جنہیں ذکر ویکھنا ہوئے اس خانقاہ دے بارے ادارس فی تاریخ المدارس، شیخ نعیمی دمشقی دی ادارس فی تاریخ المدارس، اس علاقے دے مدارس دی تاریخ دے اتے دو جلدائیں جو کتاب ہے، اس دے اندر اس مدرسے دا بھی ذکر ہے جیڑا مدرسہ شیخ جمال مجرد پہلے قلندر دے دربار شریف تے بنیا ہویا ہے۔ اتھوں میں میرے اشارے سمجھا جی، میں انہاں جہلاں دا رد کرنا چاہنا جیڑے کہن کے قلندر ہوندے ہی علم دے دشمن نے، تے جہالت دے حامی تے علم بردار نو قلندر آکھیا جاندا ہے، کڈی وڈی جہالت ہے کہ جیڑا پہلا قلندر ہے اس دے دربار دے اتے خانقاہ بھی ہے مدرسہ بھی ہے، اس مدرسے دے اندر بڑے بڑے مشائخ علماء پڑھا دے رہے ہیں۔ سمجھ آ گئی؟ اور ایتھوں سانوں بھی سبق لینا چاہیے کہ جیڑے اساں لوکاں دی عزتاں فساون واسطے بڑے بڑے کرنے ہیں، جناب میک اپ اج کل جنوں کہندے نے جان جان کے اندے میک اپ کرنے ہیں تاکہ لوکاں دی عزتاں ساڈے ال متوجہ ہوں، تے سانوں اس قلندر تو ہی سبق لینا چند، شہباز قلندر اسے سلسلے دے نے جس سلسلے دا بانی پچھے شیخ جمال مجرد، وہ اپنا حسن پائے گواندے نے تاکہ کسی دی عزت خراب نہ ہوئے میرا دین خراب نہ ہوئے۔ یار کسی دی عزت خراب نہ ہو میرا دین خراب نہ ہو، وہ اپنا حسن گوا بیٹھے۔ انہاں دی اگے کہانی چ نہیں پینا چاہندا، وقت زیادہ لگ جانا ہے۔ شیخ جمال مجرد دی گل اگے چلانا چاہندا، قلندریہ دی تاریخ جیڑی ہے اس دی ابتدا جناب نو میں دس دوں۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ ہن قلندر یا قلندریہ ایک ولیاں دی جماعت ہو گئی جڑے لوکاں دے سامنے شریعت نہیں، شریعت نو خراب نہ کرن لیکن عادتاں جان کے خراب کرن، یہو جہیاں صرف لوگ انہاں تو نفرت آ جان تاکہ او اپنے اللہ دی معرفت اور وحدت جڑے گم رہندے نے انہاں تو کوئی اس منزل تو انہاں نو ہٹاوے نہ، خلل دا سبب نہ بنے، معاذ واسطے او دور رکھن واسطے انج دیاں عادتاں پٹھیاں کر جاندے نے۔ خصوصاً ایسا دور ہوے شرح دے اتنے عمل کرنے والا، انہوں دے سامنے ایک بندہ من وہ اس حال دے اندر آوے یا ایسی عادت کرے ہے جی کہ جس عادت نال لوگ نفرت، وہ آکھن یار ایک بندہ ہے پر اندر تو دفعی کرو، اندر دفعی کرو، یہ گل کہہ کے دور ہو جان، انہوں دا مقصد حاصل ہو جانا۔ قلندریاں دا مقصد حاصل ہو جانا، پہلا یہ ہوئی لوگ ملامتی سن یا کوئی ہور صوفیاء اولیاء دے، یہ صحابہ بھی سن، صحابہ کرام بھی انہاں وچ ایسے لوگ ہے سن۔ یہ کتاب میرے کو پہلی بار ہی ان ویکھو دے نفحات الانبریہ من انفاس القلندریہ، مولانا مولوی محمد تقی حیدر رحمہ اللہ دی کتاب ہے، قلندراں دے حالات ایڈی موٹی آوے، انہاں نے لکھیا ہے کہ قلندر جڑے نے وہ صحابہ کرام بھی وچ ہے سن، لیکن وہ من تنا اے جڑا من تنا وہ تے اتفاق نال ہویا ہے نا، وال اترن دا کم تے اتفاق نال ہویا، شیخ مجرد تو انہاں اللہ دی بارگاہ دعا چ کیتی وہ وال اتر گئے، اگوں پھر جڑے بعد
ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਆਉਣ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਕਈਆਂ ਇਹ ਸਮਝ ਲਿਆ ਵੀ ਸ਼ੇਖ ਦੀ ਇਹ ਸੁਨਤ ਬਣ ਗਈ, ਹਾਲਾਂਕਿ ਸ਼ੇਖ ਨੂੰ ਤੇ ਇੱਕ ਹਾਦਸਾ ਪੇਸ਼ ਆਇਆ, ਲੇਕਿਨ ਅਗਲਿਆਂ ਹੁਣ ਸੁਨਤ ਬਣਾ ਲਿਆ। ਤੋ ਇਹ ਕਿਵੇਂ ਸਮਝੋ, ਹਾਦਸਾਤੀ ਕੰਮ ਹੋਇਆ, ਕੋਈ ਹਾਸ਼ਾ ਵਾ ਕੱਲਾ। ਇਹ ਮੁੰਨਣ ਤੁੰਨਣ ਵਾਲਾ ਕੰਮ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਕੋਈ ਕਿਸੇ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਦੀਦਾ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਨਹੀਂ ਕੀਤਾ। سونے ہوں دوسرا مانا کل ایک تے ولیاں دی جماعت ہو گئی، دوسرا آج کل جڑا عام ہوندا ہے جڑا بندہ ویلا کٹا ہوئے انہوں بھی کلندر کہندے نے، انہوں نہ چھیڑو ہوئے کلندری رچھاں والے باندر والے انہوں نے بھی کلندر کہہ جانے۔ بہرحال اس لفظ نو جتھے بھی استعمال کیتا جاوے اینا ضرور ہوندا ہے بھی جڑے بندے نو دنیا دی ہوش نہیں تے کٹیا پھردا ہے کلندر اونوں ہی کہندے نے، جے رچھاں والے تے تاں باندراں والے تے تاں، تے جے اونج سدڑ جا ہے تے تاں اونوں بھی دنیا دا پتہ نہیں چل کلندر ہی۔ بہرحال اے کلندر اسے بندے نو آکھدے نے جڑا دنیا تو فارغ اپنے رب نال مصروف، اصل معنی ادا یہ ہے۔ اسے معنی دے لحاظ نال شہباز قلندر نو قلندر آخیا جاتا ہے۔ آپ دی ذات شریف اونج شریعت دی پیکر، ایک وقت انہاں تے آیا انہاں دے شیخاں نوں، شیخ جمال مجرد تے بھی ایک وقت آیا ہو چھوٹ گئی قبرستان جا بیٹھ، علماء مشائخ گئے مصر دے، انہاں کہو تو کی کرنا ہے، انہاں نو ہوش صرف آسمان وڑک دے سن، کشتا بیٹھ کے اتاں نظراں رکھنی ہیں کوئی ہوش نہ ہونی۔ انہاں نے سیسا پگلا کے منہ وچ سٹیا، سیسا پگلا کے سکہ پگلا کے منہ وچ سٹیا، پگلے سیسے نے بابے دے ماسا پتہ ہی نہیں لگ دیتا بھی کچھ ہویا ہے۔ ایڑے محب سن اس ذات پاک دے تصور اینے بے خود ہو گئے، اس بے خودی اچ رہن والے نو کلندر کہندے۔ او ہن پاویں صحابی اے پاویں کوئی، میری گل سمجھ آئی کہ نہیں آئی؟ علامت نشانی او پاویں سر تے رکھے پاویں نہ رکھے، مناون والی سے ہر شے پاویں اوندے کول ہووے پاویں نہ ہووے، ایس حال رہن والے نو کلندر۔ شہباز کلندر آپ بھی اسی معنی وچ کلندر سن، ورنہ شریعت دے امام سن۔ ایک وقت شیخ آنگ انہاں تے آیا ہے، انہوں وقت سکر کہندے ہیں، اس تو بعد صاحب تے ہوش آیا ہے، جس لئے ہوش آیا ہے آپ تھے ملتان دی سرزمین تے تشریف لے آئے نے، مرند چوں آذربائیجان، آذربائیجان جنوں اج کل کہندے نے، اس نوں آذربائیجان دا علاقہ جڑا سی اس دے اندر ایک جگہ دا نام ہے مرند، آپ اتھوں دے رہن والے سن، آپ دا خاندان شریف اتھے دفن ہے، اتھوں پھر ادھر تشریف لے آئے بہاؤدین زکریا ملتانی شیخ الاسلام رضی اللہ تعالی عنہ، آپ دی بارگاہ دے اندر سلسلہ سہروردیہ شیخ شہاب الدین سہروردی دے سلسلے دے آپ بیعت نے، شہباز قلندر دی بیعت سلسلہ سہروردی آئے جی، اور سہروردی بڑے ہی پابند شراؤں دے۔ آپ اس علاقے جس لئے ملتان سب تو پہلا شیخ الاسلام زکریہ بہاؤدین ملتانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول آئے، انہاں دی سنگت وچ رہے، یاری دوستی سی، پھر بابے فرید نال ملاقات ہوئی، بابے فرید دی نال آپ نے کئی سفر کیتے نے، حضرت صدر الدین عارف جڑے بیٹے سن حضرت بہاؤدین زکریہ ملتانی دے، انہاں دے نال دوستی رہی، پھر جناب سجدہ دے سردار بخاریاں دے سید جلال الدین سرخ پوش اوچوی رضی اللہ تعالیٰ عنہ اوچ شریف والے، آپ انہاں دی سنگت وچ رہے، اے سنگت مبارک انہاں نے اس علاقے چ آن کے اختیار فرمائیے،
ਇਹ ਸੰਗਤ ਦੱਸਦੀ ਹੈ ਕਿ ਸਤਾ ਦਾ ਬੰਦਾ ਹੈ ਹਮੇਸ਼ਾ ਹੀ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਤਬਰੁ ਸਾਹਿਬ ਬਿਸਾਹਿਬ, ਸੰਗੀ ਨੂੰ ਸੰਗੀ ਤੇ ਕਿਆਸ ਕਰ ਲਓ। ਯਾਰ ਯਾਰ ਤੋਂ ਪਛਾਣਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਭੈੜਿਆਂ ਦੀ ਭੈੜਿਆਂ ਨਾਲ, ਚੰਗਿਆਂ ਦੀ ਚੰਗਿਆਂ ਨਾਲ। ਜੇ ਸ਼ਬਾਜ਼ ਕਲੰਦਰ ਦੀ, ਜ਼ਕਰੀਆ ਮੁਲਤਾਨੀ ਸਰਕਾਰ ਗੌਸ ਬਹਾਵਲ ਹੱਕ ਦੇ ਨਾਲ, ਬਾਬੇ ਫਰੀਦ ਦੇ ਨਾਲ, ਸੈਯਦ ਜਲਾਲਉਦੀਨ ਸੁਰਖਪੋਸ਼ ਦੇ ਨਾਲ, ਸਦਰਉਦੀਨ ਆਰਿਫ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁਮ ਜੈਸੇ ਬੰਦਿਆਂ ਨਾਲ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਸਮਝ ਲਓ ਇਹ ਵੀ ਉਸੇ ਹੀ ਸਤਾ ਦੇ ਬੰਦੇ ਸਨ ਔਰ ਉਸੇ ਹੀ ਮਹਿਫਿਲ ਦੇ ਬੰਦੇ ਸਨ। ਇਹ ਕੋਈ ਉਸ ਮਹਿਫਿਲ ਦੇ ਨਹੀਂ ਸਨ ਜਿਹਨੂੰ ਅੱਜ ਕੱਲ ਆਮ ਨਸ਼ਈ ਭੰਗੀ ਚਰਫਈ ਤੇ ਚਿਮਟੇ ਵਾਲਾ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਲਾਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਤੇ ਜਿਹਨਾਂ ਬਾਬੇ ਦੀ ਤਸਵੀਰ ਚਿਮਟੇ ਵਾਲੀ ਬਣਾਈ ਹੈ। ਇਹ ਕਜ਼ਾਬ ਨੇ, ਦਜਾਲ ਨੇ, ਕੋਈ ਮਾਈ ਦਾ ਲਾਲ ਨਹੀਂ ਸਾਬਤ ਕਰ ਸਕਦਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਸ਼ਾਹਬਾ ਕਲੰਦਰ ਦੀ ਯਾਰੀ ਚਿਮਟੇ ਨਾਲ ਰਹੀ। ਉਹਨਾਂ ਦੀ ਯਾਰੀ ਚਿਮਟੇ ਨਾਲ ਨਹੀਂ ਸੀ, ਬਾਬੇ ਫਰੀਦ ਨਾਲ ਸੀ। ਬੋਲੋ ਏ, ਚਿਮਟੇ ਨਾਲ ਨਹੀਂ ਸੀ, ਗੌਸ ਬਹਾਵਲ ਹੱਕ ਜ਼ਕਰੀਆ ਮੁਲਤਾਨੀ ਨਾਲ ਸੀ। ਯਾਰ ਉਹਨਾਂ ਦੀ ਯਾਰੀ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦ ਜਲਾਲਉਦੀਨ ਜੈਸੇ ਬਜ਼ੁਰਗ ਦੇ ਨਾਲ ਸੀ। ਬੁਖਾਰੀ ਸਜਦਾ ਦਾ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਅੱਬਾ ਉਹੀ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਸ਼ਜਾ ਬੁਖਾਰੀਆਂ ਨੂੰ ਉੱਥੋਂ ਲੱਭਦਾ ਹੈ। ਗੱਲ ਮੇਰੀ ਸਮਝ ਆਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਆਈ? ਆਪ ਦਾ ਨਾਮ ਸ਼ਰੀਫ ਉਸਮਾਨ ਏ, ਸ਼ਾਹਬਾਜ਼ ਔਰ ਕਲੰਦਰ ਲਕਬ ਏ। ਨਾਮ ਉਸਮਾਨ ਏ, ਨਿਸਬਤ ਮਰੰਦੀ ਸੀ, ਮਰਵੰਦੀ ਬਣੀ ਏ। ਫਾਰਸ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਨੇ, ਫਾਰਸੀ ਜ਼ਬਾਨ ਰੱਖਣ ਵਾਲੇ ਸਨ, ਉਲੂਮ ਦੇ ਅੰਦਰ ਇਮਾਮ ਸਨ। ਆਪ ਇੱਕ ਮਸ਼ਹੂਰ ਸਰਫ ਦੀ, ਜੋ ਮਰਫਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕਾਬੇ ਆਪ ਨੇ, ਆਪ ਯਕੀਨ ਦੇ ਕਿਲਾ ਨੇ, ਆਪ ਦੀਨ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ। ਅੱਛਾ, ਹੁਣ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ, ਆਪ ਨੂੰ ਵੀ ਤੇ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਸਬਕ ਕੀ ਦਿੰਦੇ ਪੈਣ ਹਜ਼ੂਰ ਦੇ ਬਾਰੇ? ਕੁਨ ਪੈਰਵੀ ਜ਼ਰਾਹਿ ਵਯਰ ਬਾਯਦਤ ਨਜਾਤ, ਕੁਨ ਪੈਰਵੀ ਜ਼ਰਾਹਿ ਵਯਰ ਬਾਯਦਤ ਨਜਾਤ, ਸ਼ਾਹਿਨ ਸ਼ਹਿ ਮੁਅੱਜ਼ਮ ਅਰਬੀ ਮੁਹੰਮਦ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਲਾ ਸ਼ਾਬਾਦ ਕਲੰਦਰ ਉਸਮਾਨ, ਅਗਰ ਤੂੰ ਨਜਾਤ ਜਾਣੇ, ਅਗਰ ਤੂੰ ਦੋਵਾਂ ਜਹਾਨਾਂ ਵਿੱਚ ਬਖਸ਼ਣਾ ਜਾਣਾ ਹੈ, ਉਸੇ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੀ ਪੈਰਵੀ ਕਰ, ਉਹਨਾਂ ਦੇ ਰਾਹ ਸ਼ਰੀਫ ਨਾ ਹਟ, ਉਹਨਾਂ ਦੇ ਰਾਹ ਤੋਂ ਨਾ ਹਟ। ਆਪੇ ਹੀ ਸਮਝ ਲਓ, ਹੁਣ ਵੇਖ ਲਓ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਰਾਹ ਚਿਮਟੇ ਖੜਕਾਉਣਾ ਨਹੀਂ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਰਾਹ ਨਸ਼ੇ ਕਰਨਾ ਨਹੀਂ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸਮਾਨ, ਉਹ ਨਬੀ ਦੇ ਰਾਹ ਤੋਂ ਹਟੀ ਨਾ, ਜੇ ਨਜਾਤ ਜਾਣੇ, ਜੇ ਬਖਸ਼ੀਚਣਾ ਜਾਣੇ, ਦੋਵਾਂ ਜਹਾਨਾਂ ਵਿੱਚ ਪਰਵਰਦਿਗਾਰ ਦੇ ਅਜ਼ਾਬ ਤੋਂ ਬਚਣਾ ਜਾਣੇ, ਸੋਹਣੇ ਦੀ ਪੈਰਵੀ ਕਰ। ਅਰਬਾ ਯਾ ਕੁਨ ਪੈਰਵੀ ਜ਼ਰਾ ਵਯਰਬਾ ਯਾ ਦਤ ਨਜਾ, ਜੇ ਨਜਾਤ ਜਾਣੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਪੈਰਵੀ ਅਜਰਮੀ, ਸਰਕਾਰ ਤੋਂ ਇੱਧਰ ਉੱਧਰ ਨਾ ਹੋਵੀਂ, ਜੋ ਹਜ਼ੂਰ ਦਾ ਕੰਮ ਵੇਖੇ। ਯਾਰ ਜਿੱਧਰ ਤਾਰਾਂ ਨੇ ਉੱਧਰ ਕੋਈ ਬੰਦਾ ਨਾ ਖਲੋਵੇ ਬੋਲੇ। ਆਖਰੀ ਮਕਤਾ ਜਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਨਜ਼ਮ ਦਾ ਆਖਰੀ ਸ਼ੇਰ, ਜਿਸ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਆਪਣਾ ਨਾਮ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਨਾਲ ਚੌਜਾਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅਕੀਦਾ ਵੀ ਪੇਸ਼ ਕਰਨਾ। ਉਸਮਾਨ ਚੁ ਸ਼ੁਦ ਗੁਲਾਮ ਨਬੀ ਓ ਚਾਰ, ਉਸਮਾਨ ਆਪ ਦਾ ਨਾਮ, ਉਸਮਾਨ ਚੁ ਸ਼ੁਦ ਗੁਲਾਮ ਨਬੀ ਓ ਚਾਰ ਯਾਰ, ਉਮੀਦ ਸ਼ਜ਼ਮ ਕਾਰ ਮੇ ਅਰਬੀ ਮੁਹੰਮਦ।
فرمایا جدوں دا میں عثمان حضور تے حضور دے چار یاراں دا غلام بنیا واں مینوں حضور دیاں کرم نوازیاں دی امید لگ گئی ہے میں انہاں دے چوں یاراں دا غلام ہاں حضور سرکار نے مینوں اپنے دربار تو خالی موڑنا ہی نہیں معلوم ہویا شہباز قلندر دس رہے نے جڑا سرکار دی بارگاہ وچوں کچھ فیض لینا چاہندا ہے پہلو پاک نبی دے چار یاراں دا سچا غلام بن جا ذرا بولو تے صحیح ہوئے ایک اور گل ہے کہ قبضہ انہاں دا ہوئے جڑے منکر ہون چار یاراں دے لیکن انہاں نوں حیا ہونی چاہیے شرم کر جی تینوں دربار والے نال پیار ہے تے دربار والے دا اے کلام جنیاں کتاباں چھپیاں نے سندھ وچوں آپ سرکار دے متعلق ہر کتاب دے اندر اے نظم ما وخا سکنا اس ماں چو شد غلام نبی او چار یار اس ماں چو شد غلام نبی او چار یار امید شز مکار میں عربی محمد انہوں امید لگ گئی ہے جدو دا نبی دا چار یاراں دا غلام بنیا ہے ان امید لگ گئی ہے حضور دی بارگاہ وچ ضرور کرم ہوے گا خالی نہیں مڑاں گا ایدہ مطلب ہے نہ چمٹے وجایا بن دی ہے نہ مون منایا بن دی نہ چمٹے وجایا بن دی ہے نہ مون منایا بن دی ہے نہ بھنگ پلایا بن دی ہے کملی والے دے چار یارو گل تواڈے ہی بنایا بن دی لو سنے ایک نظم اور مثنوی آپ اس دے اندر بھی آپ نے چون یاراں دے عقیدت ظاہر فرمائی ہے او پہلا تساں سن چکے ہو جڑی ہن پیش کرن لگا اے نہیں سنی میں اے ضرور سن جی اس مطلع پہلا شعر اس نظم دا در طلب در بدر ہمی رفتم در طلب در بدر ہمی رفتم دم بدم یار خیش میں جستم ہمیشہ در بدر یار نو ٹونڈنے چی مصروف رہنا کدی اس در کدی در بدر غم عاشقی تیرا شکریہ میں کہاں کہاں سے گزر گیا آخر دے اندر دے فرمان دے نے ہست عثمان ہست عثمان دوستار نبی ہستی عثمان دوست دار نبی ہستی عثمان در طلب در بدر ہمی رفتم در طلب در بدر ہمی رفتم دم بدم یا ریخیش میں جستم اور مقدہ ہستی عثمان دوست دار نبی ہستی عثمان دوست دار نبی دوست دار چہار یار نبی دوست دار ہستی عثمان یہ مثنوی ہے تاں کر کے قافیہ رلنا نہیں ہر شعر دا رلنا ہے مثنوی دا قافیہ پوری نظم دا ایک نہیں ہوندا ہر شعر دا قافیہ ایک ہوندا ہے لہذا مثنوی ہے ہستی عثمان دوست دار نبی فرمایا میں عثمان نبی پاک سرکار دے نال محبت کرن والا ہاں دوست دار
چار یار نبی دوست میں کیوں پیا زور دینا ہے نا گلاں دے اس واسطے پیا دینا وا او تو ساڈے وچوں علم اٹھ گیا ہے تواڈے وچوں شوق علم دا اٹھ گیا ہے تواڈے وچ طلب علم دی مگ گئی ہے تواڈے اندر شعور علم دا ختم ہو گیا ہے جو افواہاں تے جہالتاں اڈیاں پھردیاں نے دنیا ہماواں جی ڈانگا ماری جاندی ہے میں حقیقت شہباز قلندر دی شہباز قلندر دے کلام وچوں ہی سمجھا رہا ہوں آپ دا عقیدہ انہاں دی زبان شریف تو ہی دس رہا ہوں لہذا کسے چمٹے والے ملنگ نو شہباز قلندر دا غلام نہ سمجھی اگر انہاں دا غلام سمجھنا ہے تے کسے میرے علی ورگے پاک محمد دی شریعت تے حضور سرکار دے غلاماں چوں یاراں دے یاراں دے یاراں دے یار نو سمجھی ہست عثمان دوست دار نبی ہست عثمان دوست دار نبی دوست دار چار یار نبی سمجھ آ گئی ہے لو سونیا کاپ دی غزل سنانا بولو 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 میرے کو کلام محفوظ جڑا ہوئی ہوئی ہے اس واسطے تو سنانا آپ گل کیتی ہے بڑی عجیب گل کیتی ہے ہائے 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 توجہ ہے رسیدم رسیدم من بدریائے کہ موجش آدمی خارست رسیدم من بدریائے رسیدم من بدریائے کہ موجش آدمی خارست نہ کشتی اندراں دریا نہ ملا ہے عجب کار فرمایا سفر کر رہا سفر کر رہا سا سفر کردیا کردیا ایک دریا دے کنارے تے جا پہنچیا دریا بڑا عجیب سی جی موج آپس پانی نال پانی نہیں سی ٹکراندا بندیاں کھاندی سی تے بندیاں نال ہی ٹکراندی سی سفر دے دوران میں ایک دریا دے جا پہنچیا دریا بڑا عجیب سی سمندر دیاں موجاں نال ٹکراندیاں نے لیکن اودیاں موجاں بندیاں نال ٹکرا کے بندے نوں ہی کھا جاندیاں سن نہ کشتی نہ ملا کوئی شے اوتھے نہیں سی اس دریا وچ جا پہنچیا توجہ دا شریعت کشتی اے باشد طریقت باد بانے ہو بولو اے شریعت کشتی اے باشد طریقت باد بانے ہو حقیقت لنگر اے باشد کہ راہ فقر دشوار اس اوتھے کشتی دے ملاح نظر نہیں آیا اوتھے کشتی میں ویکھی تے کی سی کشتی پاک محمد دی شریعت دی سی شریعت دی کشتی سی طریقت دا حقیقت دا لنگر سی جڑا کشتی دا لنگر ہوندا ہے حقیقت دا سی راہ فقر سی جو آتش جملہ خون دی دم بتر سی دم عظیم دریا میں نو خون ہی خون نظر آیا ہر دریا پانی دا ہوندا ہے او خون دا سی جو آتش جملہ خون دی دم بتر سی دم عظیم دریا سارا خون دا دریا ویکھیا میں ڈر گیا بدل گفتم چے میں ترسی گزر باید کے نا چارس جس لے ویکھیا دے دل ڈر آیا پھر آپ نو تسلی دی
ڈر دا کادے لئی ایتھوں لنگنا ہی پینا ایتھوں لنگنا ہی پینا ایتھوں لنگن تو بغیر گل بننی نہیں او جی بولو ندا از حق چنی آمد مگر ترسیز جانے خود ندا از حق چنی آمد مگر ترسیز جانے خود ہزاراں جانے اشاک ہزاراں جانے اشاک دری دریا نگوں سارس اللہ دی طرف ندا آئی شباز قلندر ڈردا کیوں ہے اس دریا وچ وڑنا پیندا ہے یہ عاشقاں دا دریا ہے دنیا دے جہان دے دریا پانی نال بندے نے یہ عاشقاں دے جہان دا دریا ہے حسین ورگیاں دے خون نال ندا از حق چنی آمد مگر ترسیز جانے خود کی گل ہے شباز قلندر کو جان دی فکر پی گئی جان دی فکر نال رون لگ پیا کھلو گیا ڈر دے مارے لیکن تینوں پتا نہیں ایتھے اسے عاشق مدے وجدے نے ایتھوں ٹپنے ہی پینے یا اس راہ وچ آونا نہیں سی یا اس سمندر خون دا پار کرنا پینا عشق دے راہ وچ ضرور آوندا ہے کلا تینوں نہیں پچھوں حسین ورگیاں دوے ذرا بولو اے سبحان اللہ فرمایا عاشق سوئی حقیقی جڑا عاشق سوئی حقیقی جڑا قتل مشوق دے منے چھوڑے یارا مکھ نہ موڑے موڑے عشق نہ چھوڑے یارا مکھ نہ موڑے پیاسے تلواروں کھنے او جت ول ویکھے اوسے بنے او سچا عشق حسین علیدہ سچا عشق حسین علیدہ سر دے وے راز نہ بنے توجہ شباز قلندر نندر سے آئے شریعت دا دریا خون دا دریا سمندر دوسرے وچ پانی
ایتھے خون ایتھے جان عاشقاں دی جاندی اے شیعت دے دریا وچ عاشقاں دی جان حسین وانگو قربان ہوندی اے شباز قلندر دسیا اے میں نبی دی شریعت دے اُتے حسین پاک وانگو حسین دا پتر جان دین والا وان میں کسے بھنگ دے چرس دا عاشق نہیں میں رب دا عاشق ہاں رستہ محمد دی شریعت دا بنایا فرماندے نے بگفتم من ہمیں آیم کمر بستا جو غواساں بگفتم من ہمیں آیم کمر بستا جو غواساں چ ترسم از نہنگانی کہ گل پے وستا با خارس آپ فرماندے نے جس لے حق دی آواز آئی قلندرا ادھرو قلندری دے عشق دے راہ وچ پیاویں پھر خون دا دریا ویکھ کے ڈر کے پیچھا کیوں کھلونا ہے اپنے پچھلیاں نوں ویکھ او اس سمندر خون دے وچ مودے پے نے عاشق ایتھے قربان ہو گئے جانا دے گئے نے توں گھبرا کے کیوں پچھوں کھلونا ہے فرماندے نے میں آپ نوں پھر آواز دتی میں کہ لو جویں غوطہ خور سمندر وچ کمر بن کے تیار ہو گئے ہوئے نے میں وی اون لگاواں ہن ڈراں کیوں ایتھے مگرمچھ تے بلائیں پیاں نے مصیبتاں ہون گیاں دکھ ہون گے علماء نے ہون گے شریعت دے چلدیاں فرمایا میں ڈراں کیوں کیوں فرمایا کوئی پھل بغیر کنڈیاں تو نہیں ملدا عشق دا راہ محمد دی شریعت دے کنڈے تو بغیر نہیں بے شک بے شک بے شک کیا بات ہے حضور سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق چتر سم از نہنگانی مگر مچھن کی ڈر میں چتر سم نہنگانی مگر مچھن چتر سم از نہنگانی کہ گل پے وستا با خارس ہر پھل کنڈیاں نال لبدا اے پہلا کنڈیاں نال ہاتھ زخمی ہوندے نے رب سونے دا پھول جیسی نازک شے کنڈے نال رکھنا پیا دسدا اے عشق جیسی نازک چیز شریعت دے کنڈیاں تو بغیر بولو نہیں لبی بہشتم ہستی اے خود را شدم روئے خدا آدم بہشتم ہستی اے خود را شدم روئے خدا آدم کہ سر دادن گرفتن سر سر بازار درکار فرماندے نے میں اپنی ہستی چھڈی یار دی ہستی تک پہنچیا اپنی ہستی چھڈی اپنے خیال چھڈ دتے تاں اس دے خیال وچ جا گم ہویا فرمایا اس بازار دے اندر سری دینا پیندا ہے آیا عثمان مروندی سخن با پردہ داراں گو مقتا گیا ہے آخری شیر آپ فرما دینے آیا عثمان مروندی سخن با پردہ داراں گو نداری در جہاں یار جہانت پرز اغیار فرما دینے عثمان پردے رکھنا لے گل نو سمجھنا لے انہ نال گل کری بے سمجھانا نہ کری دو معنی ہو سکتے ہیں پردہ دار یعنی گل دا پردہ کجن والے سمجھ کے انہوں سامنے والے تو انج بھی ہو سکتا ہے بھی پردے دار نال گل کری بغیرتا نال کری آیا عثمان مروندی سخن با پردہ داراں رو نداری در جہاں یار فرمایا جہان ایسا ہے غیراں نال بھریا ہے یار وچ نہیں پرز اغیار اے اغیار تو بھریا پیا جہان ہے ایتھے صحیح یار لبنا اس واسطے کوئی
کوئی پردہ دار لبھی اودے نال گل کری اوہو جائے نال نہ کری جڑے بات کے بتنگڑ بنا کے تے کچھ تا کچھ کر دیندے نے سمجھ آئی کہ نہیں اے دے اندر انہاں سکاراں نے صاف دسیا ہے کہ شریعت مصطفیٰ دا سمندر تے انہاں چر عاشق عاشق نہیں بندا جنہاں چر اس سمندر چوں لنگ لا میری گل نہیں سمجھ ایتھے آپ نے کشتی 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 اس دریا دی کینوں فرمایا ہے شریعت کشتی ہے بادشاہ وہ جڑا خون دا سمندر شریعت دی کشتی ہے اس کشتی دے اوتے بویں گا تے پار ٹپے گا ورنہ وچ ڈب کے ختم مطلب اے نکلیا حضور نے دسیا ہے اللہ تک رسائی ہونی تے پنگا نال نہیں ہونی پنگا نال بڑے پلے کھا پایا انہاں لوکاں نے ایمان نال بول دے نہیں جی لو سنیا آپ نے پیر کامل دی طلب دا بھی حکم دیتا ہے وہ بھی سنانا سناواں بولو بولو یہ میں آپ کے عقیدے دے حوالے بیان کر رہا ہوں آپ جدو سیون شریف پہنچتے نے تو فقیر نے اتنے آن کے رنگ بغائے نے وہ حصہ لیا گی پیا وہ مسنن آ رہا ہے لو جی مرشد کی گل کرتے پے نے تاکہ پتا چلے ہر پاسوں سنی نے مرشد کہدے کولوں مرشد دا یہ طریقہ جڑا ہے ارشاد دا یہ سارا سنیا جی ہوندا ہے نا ہاں جی دوسرا کول اگر ویکھو گے بھی نا تے او سمجھا جی نقل ہون لگ پیا تے او نقل لگا اونوں اصل نہیں لگا اے آپ دی غزل ہے اس دے اندر او شعر آپ نے بولیا ہے توجہ ہے دلا در طلب باش ثابت قدم دلا در طلب باش ثابت قدم بغیر از خدا بر میا ور تو دم کیا بات فرماندے نے میری جان میرے دل طلب وچ پکا رہن اچھا نہ ہوں خدا تو بغیر کسے نو لبھی بولو اے دلا در طلب باش ثابت قدم بغیر از خدا برمایا ور تو دم اللہ تو بغیر حق تو بغیر تیرا سا نہ نکلے ساوے جاوے تے مالک دی یاد نال یا اوہ اے انہاں دا کلام ہے سلطان بہو اپنی زبان وچ وہ اپنی گل کر گیا ہے بالکل انہاں فرمایا بغیر خدا برمایا ور تو دم اللہ دی یاد تو بغیر سا نہ کر سا آوے تو جاوے مولا دی یاد وچ آوے جاوے اللہ اکبر بولو اے سبحان اللہ بے شک فرمایا جو دم غافل سو دم کافری جو دم غافل یا رسول دم کافر سنو مرشد سبق پڑھایا
کھل اکھیاں اکھیاں سنیا سخنی گیا کھل اکھیاں سچت مولا ول لایا او کیتی جا اسا ایسا عشقی کمایا او مرن تھی اگے مری گئے باہو باہو مرن تھی اگے مری گئے باہو تا مطلب نو پایا کیا بات ہے حضور براہ خدا پیر کامل طلب براہ خدا پیر کامل طلب کہ تار حبری آیدت دم بدم در طلب باش ثابت قدم بغیر خدا برمیا ورد دم فرماندے نے خدا دے راہ وچ پیر کامل تلاش کریں تاکہ ہر لحظہ ربری پیچھو تینو پہنچ دی رہو بولو ایدا مطلب ہے پیر کامل ہر قدم تے راہبری فرما اور مرید دے حال دی اونوں خبر دی او پیر ہی کیڑا جن مرید دا پتہ نہ ہو توجہ ہے ذرا اونچی بولو سبحان اللہ لو سونیاں ابتدائی گلاں سرکار دے متعلق کر کے آپ دی آخری زندگی شریف دے مور لان لگا جیسے سرکار سیمن شریف دی دھرتی آوس آئی ہے آپ سرکار جتھے آج ڈیرا لگا ہے جتھے آج دربار عالی آئے اسے جگہ دے کنجریاں دا مسلمان سن کنجرا توائفا دے کنجریاں دا ایتھے مرکز سی اللہ دے فقیراں دا کم ہوندا ہے اللہ دے ولی ہدایت دین واسطے گمراہاں دے گھر ہی جان بیٹھے آپ اسے محلے جا ڈیرا لایا جڑا کنجر محلہ سی کنجر محلے جا ڈیرا لایا سرکار دا بیٹھنا سی کاروبار کنجراں دا مندا پے گیا برکت گئی لانت ٹر گئی جاندے آئی جڑے لوگ آندے سن عزت لٹن والے آندے سن لیکن کوئی برائی کر نہیں سن سکدے حیران پریشان جان اپنی لیکن طاقت کیوں نہیں رہی جا
جان اپنی ہے طاقت کیوں نہیں رہی؟ طوائفہ کنجریاں دا کاروبار مندہ ہویا، گئیاں بادشاہ ہندو سی جا شکایت کی دی، ایس طرح کوئی اتھے بندہ بیٹھے درویش ہے کوئی مسلمان دا، انہیں آن کے ساڈے کاروبار دا پٹھا با دیتا ہے۔ حاکم وقت نے اپنا وزیر بھیجیا، بولو تو صحیح، حاکم وقت نے اپنا وزیر بھیجیا، آخیا تحقیق کر، پتا کرے کون، پتا کیتا تحقیق کوئی پتا لگا کہ اللہ دا درویش ہے، وہ آن کے بیٹھو دی وجہ نال کاروبار گندے ختم ہو گئے۔ کنجر بھی ہیں، کنجر بھی ہیں، بدکار بھی ہیں، لیکن برائی نہیں ہو سکتی کاروبار بند فقیر دے بین دے نال۔ بے شک حضور، او سجنا سونے نبی دا فرمان ہے، جو تو زور بخایا دل بے دل ہو گئے، جی وذالک اضعف الایمان، یہ دگنا ایمان ہے، یہ ضعف سے نہیں ضعف سے ہے، وذالک اضعف الایمان، یہ دگنا ایمان ہے، کی ان طاقت اندر دی پیدا کر لینی، برائی نو اندر دے زور نال ہی ڈک لینا، لا کر کے وقا دو، اگلے نو پتہ ہی لگن دیا بھئی میرے نال کی ہو رہا ہے، اتوں چپیڑ مار کے ڈکنا وہ ہو رہے، اندروں اس طرح ڈک لینا بھی اندر وہ کر ہی نہ سکے، وہ پتہ نہیں لگے میرے نال ہو کی رہا ہے، برائی تو بچ جا، یہ اللہ دے ولیاں دا کام ہے۔ آپ اتھے بہ گئے، اپنا اندر دا زور بخایا، جڑے بدکار آؤندے سن وہ بھی بے جان ہو گئے، کسے نو جرت نہ ہوئے برائی کرن دی، حکے بکے توائفہ کنجیاں جا کے ہندواں دے کول، مسلمان بھی پیڑا نہ بنے، جی پیڑا بنے ویخ دے سی کنجری مسلمان دیاں تیاں ہے تے ہندو حاکم دے کول جان دیاں پیاں نے، کہ کی گل ہے ساڈا کاروبار میں پیا چلدا، آج دن دا ہے کوئی آگے بیٹھا کون ہے، بادشاہ وزیر نو بھیجیا پتا کر کون، انہیں آکھیا کوئی اللہ دا ولی ہے، کوئی درویش ہے، وہ جدوں دا آ بیٹھا انہاں دا واقع، انہیں بادشاہ نو غصہ لگا، انہیں آکھیا لے وڈا درویش، آپ دا ایک درویش سی بودلا بہاو، انہیں بابے بودلے بہار نو چکا لیا، قلعے وچ چکا گئے، ٹوٹے بوٹیاں کرا کے کسائیاں دو ونڈ دتا، ہندوانے اپو اپنیاں ہانڈیاں وچ بوٹیاں پکان لگے، ہر بوٹی دے وچ آواز آندی سی، تسا میرے نال جو مرضی کر لیا ہے لیکن میرا مرشد آ رہا ہے، بے شک بے شک، کیا بات ہے حضور، صدقتا جو مرضی تسی کرنا تھی کر لیا ہے، ہر بوٹی جو آواز آئی لیکن میرا مرشد آ رہا ہے، قربان جاواں جسلے بوٹیاں دے وچوں آواز آئی، حضرت نے پیغام بھیجیا بادشاہ نو، جلدی میرے کول آ جا تے میرے درویش دے بوٹیاں دی دیگ نال لے آں، پہنچیا آپ دی بارگاہ دے اندر، جڑیاں بوٹیاں بچ گئیاں تھا دیکھ لے کے گیا، جڑیاں کھوی گئیاں بچدیاں دی دیکھ حضور دی بارگاہ وچ جا رکھی، آپ جلال چاہے، آپ نے فرمایا تو ساڈے درویش نو ماریا ہی، او بودلیا بول بودلے سرکار دی یار بوٹی چواں آواز، بودلے تیار ہو گئے،
جسم دے ایک حصے دے اوتے گوشت نہیں سی وہی حصہ سی جڑے لوگ ہی کھا گئے سن جڑے کھا گئے سن آپ نے فرمایا میرا فقیر درویش والے پورا نہیں ہویا بے شک جے کھا بیٹھے سن انہاں دے سراں وچوں بوٹیاں نکلیاں تے بابے دے تن تے برابر ہو گئیاں آہا کیا بات ہے حضور بے شک سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق استاد محترم حضرت عالم مولانا مفتی فضل احمد چشتی صاحب شان اولیاء مقام اولیاء سبحان اللہ بادشاہ ویکھ کے حیران ہویا آپ نے فرمایا دس نو کیوں ماریا او ہن جھوٹا الزام لاؤن لگا کہندا میری بچی میری بچی توجہ مسلمان کہندا میری بچی قلعے دے جنوبی پاسے کھٹی دے اندر سویرے اٹھ کے بیٹھ دی مینوں لوکاں دسیا تیرا ایہو ہی درویش اس میں آ کے بیٹھ کے تے آواز لاؤن دے میرا مرشد آ رہا ہے تے ویکھدا میری دھی آلے مینوں غیرت آئی میں تاں قتل کیتا ہے مینوں غیرت آئی میں تاں قتل کیتا ہے اس لے دا ہندو پیا کہندا ہے ہندو بادشاہ پیا کہندا ہے شالا ہندو بھاویں ہو جاوے مگر بے غیرت نہ ہو بے شک بے شک حضور بے شک او وی لانتی بادشاہ نے جڑے اپنیاں وی تکاون لوکاں دیاں وی تکاون جڑیا جڑا تک تکاون تو بچاون والا ہوے او مگر چڑھ جان ایہو جہ لانتی ہندواں تو وی بدتر سمجھی ہندو بادشاہ کہن لگا ہے میری عزت نو تکدا ہے میری دھی نو تکدا ہے توجہ اللہ میں تاں اینو مار دتا ہے آپ نے فرمایا میرا درویش اجدا نہیں ہو سکتا جھوٹ پیا مولنا ہے تیری بدبختی تیرے تے سوار اچھا پھر آ جلال چاہے جیڑا قلعہ سی نا بادشاہ دا سارا موتا بج گیا اج بھی کہندے نے وہ قلعہ اسی طرح ہی سیون دی ترتی اتے موتا بجیا پیا جس لے جا کے ویکھدے ہو بارش ہوندی ہے تے چھتاں جیڑیاں نے وہ ہیٹھاں نے تے دروازے اتے ہوئے پے نے تھلے والے پاسے اتے ہوئے پے نے اپنے ہر شے پیالہ جو رکھ کے بیٹھے سن نا آپ نے فرمایا لے پھر تو ساڈے درویش نال ظلم کیتے اتوں جھوٹ بولنا بدبختا میرے درویش دی بدنامی کرنا آپ نے ماریا وہ پیالہ مودا ماریا قلعہ مودا واری او سنگیا اے گل انہاں کتاباں دیاں سنانا وا تحفۃ الکرام سندھ دی تاریخ فارسی دے اندر کانے ٹھٹھوی دی معتبر تاریخ تحفۃ الکرام ایک حصہ مینوں فارسی دے اندر لب سکیا سید احسان اللہ شاہ صاحب غزالی کتب خانے والے کوٹے والے انہاں کر کے میں لب باقی وہ سندھ دے اندر جڑا فارسی دا حصہ ہے وہ میرے کول سندھی دے حصے دے والے اندازہ لگا بابا شاہباز قلندر کنجریاں دے ناچ گانے تے کنجریاں دے حرام دے کاروبار بند کرن والے اپنیاں کرامتاں نال لانتی دھندے انہاں بند کرائے نے لانت پوے انہاں لوکاں دے جڑے دربار دے اوتے دھندے ای ہوئی جا کردے نے او کمینے ہاں تیری دیگاں دی تیرے چوڑاں دی او بےمان ملنگا او ڈل دیا پترا تیرے کوئی لنگر دی اوتھے لول نہیں جنہیں اپنا بودلا بہار قربان کرائے غیرت دے پچھوں ہندو بادشاہ دا قلعہ مودا مروائے
او کیویں ہو سکدا ہے تیری بے غیرتی دے کماں دے اوتے راضی ہوے معلوم ہویا اعلان تا لے کے اوندے نے شہباز کلندر نو منن والے اوہی نے جڑے محمد دی شریعت دی غیرت کر کے مسلماناں دیاں عزتاں عزتاں نو بچاون والے نے گواون والے نہیں بے شک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق امام الغیرت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب للکار ہے للکار ہے جیوے جیوے جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا سبحان اللہ صدقتا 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 ہزار نقطہ باریک طرز مو ایجا حافظ شیرازی فرماندے نے جنہاں دے دربار تے ہن شیراز ہو گیا سا حافظ شیرازی رضی اللہ تعالی عنہ دیوان شریف سامنے آپ نو لسان الغیب کیا جاندا ہے ہزار نکتے باریک طرز مو اینجا نہ ہر کے سر بدراشد قلندری دانت فرمایا نیرا ٹینڈ کراون نال قلندر نہیں بن جاندا ہزاراں باریک نکتے پے نے قلندر بننے واسطے ہائے او بولو اے اے نا مراد انی دے پتر اوتھے ٹینڈ والی کا ہے اے ٹینڈ مول توں والی اوتھے برادری اکٹھی ہو کے چمٹے کھڑکا کے دا کے اساں اوتھے دھمال پے پیندی او نا مراد گڑا پاوی تینوں شباز قلندر دے چکلے بند کراونے ہیں اے کنجر خانے بند کراونے تے اللہ دی مخلوق نو دین اسلام تے لاونا او کچھ نہیں دسیا تو دھمال لے کے تے کھلو رہے ہیں پہلے ثابت نہیں ہوتی جے ثابت بھی ہوئے تے تینوں ڈڈو آئے ہوئی لبا ہے یہ تے وہی گل ہے بھی کاواں دے اگے پھلاں دا ٹوکرا بھی رکھیا تے گوں دا ٹوکرا بھی رکھیا تے بھج کے تے گوں ہل گیا تے پھلاں نوں چھڈ بیٹھا ہے کیسی عجیب گل ہے شہباز قلندر جی نے جا کے اوتھے پاک محمد دی شریعت دا جھنڈا ایسا گڑیا ہے ہاں جی اپنی روحانیت نال برائیاں بند کیتیاں توجہ اے لوگی کہندے نے نبیاں ولیاں نو پتہ نہیں ہوندا اساں کتے مرنا ہے کسے نو پتہ نہیں قسم ذات دی کر کے آنا جتھے آپ دا دربار ایتھے یا ایتھے پہلا طوائفاں دے چکلے ہوندے سن آپ اوتھے آ بیٹھے جدوں انہاں آکھیا اٹھ بابا ساڈا کاروبار خراب کرنا ہے آپ نے فرمایا ساڈی تھاں ہی قیامت تک رہن واسطے ایتھے ہی آ بے شک تساں سانوں کیوں اٹھا کی اٹھانا ہے اساں ایتھے ہی رہنا ہے تساں نہیں دسنا بابے نے اوتھے ہی پکا ڈیرا لا لیا کہ نہیں لایا اور قربان جاواں اگلی گل سن اینی تنبیہ کافی ہے اینا خبردار کر دیتا ہے یہ جڑے لوگ شعبان کا مہینہ آخری 10 دن آندے ہیں تے جو کنجر خانہ کا دے نے صدقے جاواں صدقے جاواں کئیاں نے شہباز کلندر دیاں نظماں اوتھے ہی جا کے گائیاں نے او کیویں پت رکھی او بلا او نہیں نہیں سیون دا کلندر دما دم واسط کلندر ہے دما دم واسط کلندر ہے وائی نا مراد بے ایمان دا پوترا کو شرم کر اونے سر دھڑ دی بازی لا کے مرید کو آ کے کرامتاں وکھا کے جیڑا کنجر خانہ بند کیتا کمینیاں تو وہ دربار دے جا کیتا ہے او جنوں ملکہ جہنم کا ترنم کہندے جی ایمان نال دس اس بابے دے گانے گائے نے کہ نہیں تے بابے نے کرامت اسے واسطے وکھائی سی ایک نوں مکانا پیا تو آ کے سر ہو جاوی ایک کنجر خانہ ماں مکانا پیا تو آ کے ایتھے ماسی بن شرم نہیں ہوئی اس قوم نو جیڑی سویرے سویرے دکانا کھول دیا یہ گانے اے شہباز کلندر دے ہوئی او نظمہ لا کے او ملکہ جہنم دیاں تے او سنانا شروع کر دے شرم نہیں ہوندی ہیں او تو کہندے منہ چ پیا سننا ہے یہ ہو جا بوتھے تے انہاں بن دتے سن او خدا دا خوف کرو تساں ولیاں نو اساں کیوں گندا کیتا
ولیاں دے درباراں نو اساں گندا کیتا ہے بدنام کیتا ہے ماں اللہ کی تک بن دی جے دسو جنہاں لوکاں نے ایڈا زور لا کے برائی ختم کیتی انہاں دے آستانیاں دے اوتے پہچان بن گئی دس دن اوتھے جو تماشا ہوندا ہے کسے بھی شریف اور با حیا بندہ اودا اوتھے وڑن نو جی نہیں کردا ایمان نال دسو ایویں ہے کہ نہیں آخری گل سن دھماکے تے آپے ہونے سن یہ آپ ہی کرانی آپ گند ہی اتنا پایا اللہ ولی کہندا دھماکے نال ہی اڑا دے ایویں سمجھ ولیاں دے دربار تے چاڑو پھر گیا یعنی حقیقت دے لحاظ نال ویکھیا جائے اونج تے لعنت ہے انہاں دے جڑے دھماکے کردے نے لیکن حقیقت لحاظ نال ویکھیا جائے تے فقیر اللہ جی میں بزرگاں لکھے حضور سرکار دے کملی والے دے دربار نو اگ لگی کئی وار انہاں فرمایا اس واسطے اگ لگدی ہے کہ جڑے ظالم بادشاہ ادھر ادھر دے لوکاں تے ظلم کردے نجائز پیسے لٹ لٹ کے حضور دے دربار تے لا جاندے نے کوئی آندا جی میں حضور نو نذرانہ پیش کیتا ہے میں آ ہدیہ دربار تے لایا ہے آ حضور جلال چاہندے نے فرماندے نے ساڑو میری امت نو ساڑ کے تے تو میرا گھر وسانا چاہنا میں تے اپنی امت نو وسان واسطے آیا میں اجاڑن واسطے تے نہیں یہ بزرگ پچھلی حکمت لکھی کہ اللہ تعالیٰ کیوں آگ لاؤں دا ہے حضور دے دربار کیوں کئی وارا پیچھے لگی اس واسطے لگی کہ رب نو گوارا ہی نہیں کہ حرام دا مال میرے حضور دے دربار دے لگے وہ پھر جڑا حرام دا ہوں دا ساڑ کے ہوں مار میری گل نہیں سمجھ ادھر ویکھ سونیا قربان جاواں آپ سیون دی سرزمین دے اوتے نماز جتھے آپ دا دربار ہے ایتھے مسجد شریف نال مسجد بھی ہے دربار بھی ہے اللہ دے فقیراں دے درباراں نال مسجداں تاں ہی ہوندیاں نے جویں گھر والے نال پیار کردے نے اوویں گھر دے نال وی پیار کردے سرکار اوتھے پنج وقتی نماز آپ دا درویش پڑھاوندا سی جمعہ شریف حضور آپ پڑھاوندے سن آپ اندازہ لگا اے کتاب سامنے پئی ہے جس دے اندر ناچیز نے پڑھیا ہوئے دے وچوں بیان کر رہا ہوں حضرت سید عثمان مروندی المعروف لاجباز کلندری دارا پیغام القرآن نے چھاپی تو محمد محسن نام دے لکھن والا ہے اگرچہ من برا اصل ماخال نرسیدان ولیکن اعتماد کو نام باری کتاب و بیان کو نام یہ لکھ دے کہ آپ جمعہ پڑھنا جمعہ ہر جمعہ تقریر کرنا جس وقت آپ نے ہندوان دی سلطنت موتی مار دی اسلام اتھے پھیل گیا حضور نے اپنے مسجد شریف بنائی مسجد شریف دے اندر مسجد بنی مسجد بنی جی اتھے ایرانی عبادت خانہ کوئی نہیں کوئی مائی دلال ثابت کر دے میری گل سمجھا جی ایرانی عبادت خانہ شاہ جی آپ نے بھی کھایا نا ایرانی عبادت خانہ اتھے کوئی نہیں اتھے مسجد بنی مسجد کے اندر آپ خود جمعہ پڑھاؤں دے سن پانچ وقتی نماز آپ دے درویش پڑھاؤں دے سن جمعہ خطبہ دینا جمعہ خود پڑھاؤنا یہ جمعہ پڑھاؤنا آپ دا دسدہ پیا آپ مولوی سن ملنگ نہیں سن جمعہ پڑھاؤں دے سن جمعہ پڑھاؤں دے سن ہے حوالہ موجود ہے توجہ ہے بول دے نہیں جی قربان جاواں ثابت ہویا اللہ کرامت آپ دیا میں زیادہ نہیں سنانا چاہتا وقت کافی لے بیٹھا ہوں جو آج کل معمول بنا اس تو ہی بد گیا ہوں گھنٹہ سوا گھنٹے ہی بولنا تھی لیکن موضوع ایسا طویل سی پورا کرنا ضروری سمجھا ہے
آج مسلمانہ نو شباز قلندر دی حقیقت دس کے ناچیر چشتی نے آپ دے کپڑیاں دے جڑا ملنگا نے گرد و غبار پایا ہے او جھاڑ دیتا ہے وچوں صورت شباز قلندر دی صحیح نظر آ گئی بے شک حضور بے شک بے شک بے شک بے شک بے شک اللہ نے کدی توفیق بخشی تے سخی سرور دا موضوع بیان کراں گا شباز قلندر دا ضرورت دا پورا ہو سخی سرور انہاں دے دربار تے وی جا ویکھیا تے بہت ظلم ہوندا ایتھے وی غیراں دے قبضے نے اوتھے وی غیراں دے قبضے نے گل نہیں سمجھ لگی انشاءاللہ العزیز انہاں دے دربار شریف تے وی جا کے جھاڑو کراں گا انشاءاللہ وقت یاد رکھیا جے جدو سخی سرور دے موضوع دی واری آوے اسی طرح تشریف لے آونا ہن حاجی صاحب انہاں دے والد گراں دے جنہاں دے ختم پڑھنا